أزي دمتكم دمت سلفنا هذا إرترايو دمت سلفنا هذا إرترا بحاليوت كفل زينا سلفنا هذا إرترا نافذة لوه وترسولوس حموسن كدامن أمربه حبريتا irinahda.org زقرب مدبيو دمتي سلفنا هذا إرترا دمتو طعات إرتراويانين لا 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 عبدونا يبيني عبدوني راتني عبدونا يبيني إذا ما يسألوا بتينو ملي إذا ما يسألوا بتينو ملي أسمرا يسمرا أسمرا يسمرا باللاحي أخذ كرا زيت فتو فخرا أسمرا يعدي نهز باعن بابا أسمرا يعدي نهز باعن بابا سلامتنا تقبلوا أبرحكم كربان بمقوين فنو دمتنا هدان مكتتال تداليهم زلهم خبركم سمعتنا كما يتغنيو لوم قدام عسران كلتن مسكرم كلتشحن عسر شمونتانيو لوم زلونات حستوتات قديمة كحبركم فلما كم تلمود زيناتات كنبابيو بدحرزي حادة صحف بريتوتات هزبيز قربه كهلونايو أمنكم مدباتنا ونطعم زيما كم تلمود حيزنا لكم قريبنا لنا كسافة أمن مدبنا مسانا ختصنحو أقديمنا أن حبرنا زينا نهو نقبلكم داغماي سلامتنا يبصحكم كبرى سمعتنا كاب دمص سلفنا هذا إرترا سمناوي نتفتات النهم زينا سدت أب تقاليبيا أب بحر زقبر سدتنياتات كم السجاجور لن زطرطرات انصافف تمدياب مفتاشن حازن زقل هاجرات الفقاد بعامت كنواح بايتو تاودو حرات هاجرات بحموشة تقمتي أصدقوام تبعثر تحمش تزعبالاتو بايتو زتام نتخطى بانديرا أبطاتن صافافيت زنبب الهاجرات فقاد نبركاب بمكبار زقبر تعري سعيبو أبالات هاجرات أبتقاليبيا أباهوراوي مايات نزوقو عزاتن صاففتي بقبل زخانة مهنياتات بقوداي مسغيقار سدتنياتاتن مشات سباتن تتطرلان كفتشأن زخل وسانخ حدث سومعو بملوء دمسي أحلفوهم بايت القطاع توسانيس تودبه قبناوي سراح نبر عنبر نسبعاوي مسلات والكأسبات كهاسي ويون عبتاتي أهوراوي حق سبعاوي مسلاتن أهوراوي حقي سدتنياتاتن عقبان خحات تزلوا مسل نمخلكال عيكونن بمبال سقيتو يقلز اتبايتو بتوساخي اتهاجر دوباتا قتحلو زلوا عقمم انت ختعبي كمو دمام عمريتان أبحرن زقات امقبانات مسقار سدتنياتن مشات سبعتن كتبربرن عب حق تقربن انتي قتكال حاجرات حبرة أوروبان مس منقص ليبيا كتحاجزا تسوي علوم اتي بودو حبرات حاجرات سلطان تواهيبو اما كلاي بحر زكايد مسقار سدتنياتات كعقد أبكتشن عصر تحمشتن بوقعي استبقس سريحيت صوفيا استبعله وتهدراوي سريحيت بحري كساحجي حدميتن عصر شوعاتن أسقرتن 480 مراخب أسقرتن كم زحزي يحبار حلافي نايت سريحيت أب قرب أوان زخرمتي أب قطري خاب الليبيا زبقسوس دهنياتات ناي سلسة ربع مقناس ترائي اللون بارو قاليسيهم إرترا منيستر فاينانس نبر أتو برهان أبراهام أب تعتقيدي آتيلهم أب زقروا معالتات نابز بيس زرقحت إرترا حاجرة إتب المصحف الصحافن نبريزدنت سياسة فوركي بقولوا زنقفن منيستر فاينانس نبر أتو برهان أبراهام أب تعتقيدي آتي خمزلو تقاليسهم أتو برهان أبراهام بأمانات ستها من قسم مستوسده حلواتو أبزي فلت بوتا تقيدو خمزلو كاب إرترا استرخبه حبريتا زملكت كم زفلت منيستر نبر أتو برهان أبراهام بعلت مسكرن بدمسو أبز محالو ملغتي
ውልቀ መላኺ ኢሳያስ አፈወርቂ ብህፁፅ አኼባ ማእከላዊ ባይቶ ከካይድ ስልጣኑ ብሰላማውን ሕጋውን አገባብ ናብ ሃገራዊ ባይቶ ከረክብ ህዝቢ ከዓ ዲሞክራሲያዊ መሰሉን ምርግጋጽ ከም ወትሩ ሓይሉ ክዕዝዝ ተላቢኡ እዮም። አቶ ብርሃነ አብርሃም ነዚ መፀዋዕታት ዝኸቕርብ እንከሎም ውልቀ መላኺ ኢሳያስ አፈወርቂ ኣብ ልዕሊኡ ዝወስዶ ስጉምቲ አቐዲሙ ፈሊጥዎ ምንባሩ ነፍሱ ንመስዋዕቲ ዘበጀው ይኽብሉ ፖለቲከኛታት ኤርትራ ይገልጹለው። ኤርትራ ፍኑው ናይ ዕዳጋ ምልውዋጥ ኣብ ዕዳጋታት ኤርትራ ምዝንባዕ ኣምፂኡ ከም ዘሎ ተገሊጹ። ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ዝካየድ ዘሎ ፍኑው ናይ ዕዳጋ ምልውዋጥ ኣብ ዕዳጋታት ኤርትራ ምዝንባዕ ኣምፂኡ ከም ዘሎም ምንጭታት ረድኤ ረና ሓቢሮም ኣለው። እዚ ዶባት ክልተን ሃገራት ብወግዒ ምስ ተኸፍተ ዝጀመረ ናይ ዕዳጋ ምልውዋጥ ካብ ኢትዮጵያ ናብ ኤርትራ ዝኣቱ ካብ እኽሊ ጀሚሩ ክሳብ ናይ ህንፃ መሳርሒታት ክኸውን ከሎም በአንጻሩ ከዓ ካብ ኤርትራ ኤሌክትሮኒካዊ ኣቑሑ ብብዝሒ ናብ ኢትዮጵያ ይኸይድ ከም ዘሎ ይግለጽ ኣሎ። እንተኾነ ህዝቢ ኤርትራ ቁጠባዊ ኩነታቱ ተራኺሙ ስለ ጸንሐ ናይ ምግዛዕ ዓቕሙ ብጣዕሚ ትሑት ኮይኑ ከም ዘሎ እዩ ዝነገር ዘሎ። ብተወሳኺ ናይ ክልተን ሃገራት ሃገራዊ ባንክን ባጤራ ሕድሕድ ዝትምን መስርሕ ብዘይምኽታሉ ህዝቢ ብናይ ሳልሳይ ሃገር ባጤራ ማለት ብዶላር ክትምን ይግድድ ከም ዘሎ ተገሊጾም። ኣብ ንግድን ዕዳጋን ከቢድ ቁፅፅር ብምክያድ ናይ ሰደድን ኣታውን ዓቕሚ ኤርትራ ከም ዝዳኸም ገይሩ ጸንሐ ስርዓት ክደፍ ነዚ ብናእሽቲ ነጋዶ ዶብ ሰጊሩ ዝካየድ ንግዲ ብምፍቃዱ ንህዝቢ ግዛዊ ሩፍታ ዝህድኣ ይመስል እምበር ጉድኣቱ ድሮ ክርአ ጀሚሩ ከም ዘሎም ምንጭታት ካብ ኣስመራ ይገልጹም። ኣብ ገለ ኣጋጣሚታት እውን ህዝቢ ብናይ ወፃኢ ባጤራ ስለ ዘይብሉ ንጥንታዊ ናይ ንግዲ ምልውዋጥ ብዝመስል መንገዲ ንብረት ብንብረት ክለዋወጥ ይረአ ከም ዘሎ ይግለጽ ኣሎ። ዋሕዚ ኤርትራዊ ዜጋም ናብ ኢትዮጵያ ንብዙሓት የሻቕል ከም ዘሎ ተገሊጹ። ምስ ምኽፋት ዶባት ኤርትራን ኢትዮጵያን ብዝሒ ናብ ኢትዮጵያ ዝሰግር ዘሎ ኤርትራዊ ኣብ ኣሸቓሊ ኩነታት በፂሑ ከም ዘሎ ምንጭታት ረድኤ ረና ሓቢሮም ኣለው። እዚ ናብ ኢትዮጵያ ዝግበር ዘሎ ጉዕዞም ብደረጃ ስድራ ቤት ብጉጅለ ተማሃሮ መምሃራንን ከምኡውን ትሕቲ ዕድመ ቆልዑትን ዘጠቓልል ምዃኑን ብፍላይ ከተማታት መቐለን ዓዲግራትን ብብዝሒ ኤርትራውያን ገያሾ መሊአን ከም ዘለዋም ናይ ዓይኒ መሰኻኽር ሓቢሮም ኣለው። ኣብዚ ዶባት ንዝተወሰነ እዋን ጥራይ እዩ ተኸፊቱ ዝብል ፅንፅንታ ኣብ ከተማታት ኤርትራ ዝናፈሰሉ ዘሎ እዋን ብፍኑው ዝግበር ዘሎ ጉዕዞ ኢትዮጵያ ሓያሎ ኣባላት ምክልኻል እውን ይፅበርዎ ከም ዘለው ይነገር ኣሎ። ኣብ ኢትዮጵያ ዓለታዊ ግጭት ዘልዓሎ ዘይርጉእ ኩነታት ካልኦት ሃገራት ዜጋታትን ናብታ ሃገር ከይገይሹ ድሮ ኣትዮም ዘለዉ ከዓ ምንቅስቓሳቶም ክድርቱ መተሓሳሰቢ ኣብ ዝግበረሉ ዘሎ እዋን እዞም ኤርትራውያን ንውሕስነቶም ክሓስቡ ኣብ ወፃኢ ዝነብሩ ዜጋታት ኣተሓሳሲቦም ኣለው። ኣብ ኤርትራ ንዝርከባ ሓያሎ ስድራ ቤታት ኣሸቓሊ ኮይኑ ዘሎ ዝዓበየ ጉዳይ ድማ ኢትዮጵያውያን መራሕቲ ዓበይቲ መኻይንን ናይ ህዝቢ መጓዓዝያን ኤርትራ በፂሖም ክምለሱ ከለዉ ተማልኡና ንዝበሉ ትሕቲ ዕድመ ህፃናት ብዘይ ኣላይ ይማልኡ ስለ ዘለዉ ምንጭታት ብተወሳኺ የረድኡ። ተፈላለዮም ጸንሑ ስድራ ቤታት መቕረብን ክራኸቡ ዓብዪ ሩፍታት ዝፈጥር እኳ እንተኾነ ኣብዞም ብዘይ ኣላይ ዝጓዓዙ ዘለዉ ህፃናት ግና ከቢድ ጉድኣት ከስዕብ ዝኽእል ናብ ኢትዮጵያ ዝጓዓዙ ወነንቲ መኻይን ጥንቃቐታት ክገብሩ ኣብ ሓያሎ ኤርትራውያን ዘሎ ለበዋ ምዃኑ ይገለጽ። ብኸምዚ ዝኸሮ ዘሎ ናህሪ እንተቐፂሉ ኤርትራ ህዝባ ዝራሕራሓ ሃገር ኮይና ባዶ ከይትተርፍ ዝብል ስክፍታ ኣብ ሓያሎ ኤርትራውያን ከም ዘሎ ምንጭታት ብተወሳኺ ይሕብሩ። ላዕለዋይ ባይቶ ስዊዘርላንድ ኤርትራውያን ሓተቱ ዕቁባም ናብ ሃገሮም ክጥረዙን ዝብል እማሜ ነጺጎም። ላዕለዋይ ባይቶ ስዊዘርላንድ ኤርትራውያን ሓተቱ ዕቁባም ናብ ሃገሮም ክጥረዙን ዝብል እማሜ ከም ዝነጸጎም ካብቲ ሃገር ዝተፈነው ሓበሬታ ገሊጹሎም። እቲ ብየመናዊ መልገጽ ዘሎ ህዝባዊ ፓርቲ ዝቐረበ እማሜም ግዚያዊ መንበሪ ፍቃድ ሒዞም ግና ናይ ዕቁባ መሰል ዘይተዋህቦም ኤርትራውያን ዝኾነ ይኹን ምኽንያት ወላ እንተቕረቡ ናብ ዓዶም ክጥረዙን ዝብል እዩ ነይሩ። ኣብቲ ብረቡዕ ዝተጋብአ ላዕለዋይ ባይቶ ስዊዘርላንድ እቲ ህዝባዊ ፓርቲ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ስምዕ ሰላም ስለ ዝተኸተመ መንግስቲ ስዊዝ ምስ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ብምዝራብ እቶም ኤርትራውያን ናብ ሃገሮም ዝጥረዝሉ መስርሕ ክቃላጠፍ ፀዊዖም። እንተኾነ ሚኒስትር ፍትሕቲ ሃገር መንግስቲ ኤርትራ ንሓበራዊ ዝምድና ይኹን ዲፕሎማሲያዊ ርክብ ፍጹም ድሌት ከም ዘይብሉ መብርሂ ድሕሪ ምሃብ ህላዊ ወኪል ስዊዘርላንድ ኣብ ኤርትራ ከም ዘይተቐበሎ ኣፍሊጦም። ጉዳይ ናይቶም ጊዜያዊ መንበሪ ፍቃድ ተዋሂቦም ዘሎ ኣስታት 3500 ኤርትራውያን ዳግማይ ክርአ ኣብ ዝሓለፈ ወርሒ ሚያዝያ ናይ ዝሕዝናዮ ዘለና ዓመት ከም ዝተወሰነ ዝዝከር እዩ። ካብቶም
ዳግመ ምርመራ ዝተገብረሎም 250 ኤርትራውያን ሓተት ዕቁባም 20 ስደተኛታት ናይ ዕቁባ መሰል ስለዘይተዋህቦም ናብ ሃገሮም ክጥረዙ ኣብ መዝገብ ምስፋሮም ካብ ሓያሉ ኣህጉራውያን ተጣበቕቲ መሰላት ተቃውሞታት ከም ዘጋጠሞ ጸኒሑ እዩ። ኤርትራ ናብ ሓበራዊ ዕቁር ሰራዊት ምብራቕ ኣፍሪካ ክትጽምበር ተኽእሎ ከም ዘሎ ተገሊጹ። ዳይሬክተር ጥርናፌ ዓብዱላሂ ዑመር ቡህ ንዥንዋ ኣብ ዝሃቦ ቃል ምጽምባር ኤርትራውያን ደቡብ ሱዳንን ኣብቲ ንወርሒ ታሕሳስ ኣብ ሱዳን ክካየድ ተመዲቡ ዘሎም ብደረጃ ሚኒስተር ዝካየድ ዋዕላ ኣባል ሃገራት ክፍጸም እዮም። እንተኾነ እቲ ን10 ሃገራት ምብራቕ ኣፍሪካ ዝሓቆፈ ዕቁር ሰራዊት ካብ መንግስቲ ኤርትራ ወግዓዊ ሕቶ ክቐርበሉ ከም ዝግባእ ኣዘኻኺሮም። ዕቁር ሰራዊት ምብራቕ ኣፍሪካ 5300 ኣባላት ዘለዎ ኮይኑ ኣብ ኣባል ሃገራት ንዘጋጥም ሓንደበታዊ ናይ ጸጥታን ወተሃደራውን ስጋት ህጹጽ ምላሽ ንምሃብ ዝቆመ እዩ። ኣብ 2004 ከም ዝተመስረተ ዝፍለጥ እዚ ናይ ህጹጽ ረድኤት ዕቁር ሰራዊት ፖለቲካዊ ፍታሕ ንዘይተረኽቦ ቅልውላው ኣብ መፍታሕ ብጻውዒት ሕብረት ኣፍሪካ ዝንቀሳቐስ እዮም። ቡሩንዲ፣ ኮሞሮስ፣ ጅቡቲ፣ ኢትዮጵያ፣ ኬንያ፣ ሩዋንዳ፣ ሴሸልስ፣ ሶማልያ፣ ሱዳንን ዩጋንዳን ኣባል ዝጥርናፈ ክኾና ከለዋ ደቡብ ሱዳን ከዓ ካብ 2013 ኣትሒዛ ናይ ተዓዛብነት ወንበሩ ጸኒሕዋ። ቁጽሪ ናይቶም ብዓለታዊ ግጭት ዝተቐትሉ ኢትዮጵያውያን 58 በፂሑ ከም ዘሎም ኣህጉራዊ ትካል ኣምነስቲ ኢንተርናሽናል ገሊጾም። ኣጃንስ ፍራንስ ፕሬስ ብወገኑ ኣብ ዝሓለፈ ቀዳም ሰንበት ኣብ ከባቢ ከተማ ኣዲስ ኣበባ ዝተኻየደ ዓለታዊ ግጭት ናይ ዝሞቱ ሰባት ቁጽሪ ብውሕዱ ልዕሊ 65 ከም ዝኾነ ንምንጭታቱ ምጥቃስ ሓቢሩሎም። ዝበዝሕ መጥቃዕቲ ዝወረዶም ቡራዩ ዝተባህለ ከባቢ ምዃኑ ዝጠቐሱ ምንጭታት ዜና ኣብ ኣሸዋ ሜዳም ኮልፌን ካልኦት ከባቢታትን ዝነብር ህዝቢ እውን ከቢድ ጉድኣት ወሪድዎ ከም ዘሎ ይግለጽ ኣሎ። ብዘይካቶም ፖሊስ ክሰርቁ ተታሒዞም ዝበሎም ብጥይት ዝተቐትሉ ኩለንቶም ህይወቶም ዝሰኣኑ ሰላማውያን ሰባት ከም ዝኾኑን ብኻራም ብኣማንን ኣባተርን ዝተጨፍጨፉ እዮም። ኣምነስቲ ኢንተርናሽናል ናይቶም ብፖሊስ ዝተቐትሉ 5 ሰባት እውን ቁልጡፍ ምርመራ ክግበር ንመንግስቲ ኢትዮጵያ ጸዊዑሎም። ዝበዝሑ ነበርቲ ብግጭት ዝተሓመሰ ከባቢታት ኣብ ቤት ትምህርታትን ቤተ ክርስቲያናትን ከም እተዓቡን እቶም ግዳያት መንግስቲ ኢትዮጵያ ሰላምን ውሕስነትን ኣረጋጊጹ ብቅጽበት ናብ ቤት ንብረቶም ክመልሶም ጻውዒት የቕርቡ። መንግስቲ ኤርትራ መሰረታዊ ሰብኣዊ መሰላት ናብ ዘኽብረሉ ደረጃ ክሰጋገር ፍልይ ልእኽቲ ውድብ ሕቡራት ሃገራት ጸዊዓ። ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ጸንሐ ናይ ኣይ ሰላም ኣይ ኩናት ሃዋህው ስለ ዘብቅዐ መንግስቲ ኤርትራም መሰረታዊ ሰብኣዊ መሰላት ናብ ዘኽብረሉ ደረጃ ክሰጋገር ፍልይ ልእኽቲ ውድብ ሕቡራት ሃገራት ዘለዋ ተስፋ ገሊጻ። ሸይላ ኪታሩዝ ኣብ መግለጺያ ምእሳር ላዕለዎት ሰበስልጣን መንግስትን ጋዜጠኛታትን 17 ዓመታት ኣቁጽሩ ዘሎ ኣብዚ ሕጂ እዋን መንግስቲ ኤርትራም ገና ዜጋታቱ ምእሳር ይቕጽለሉ ከም ዘሎ ከም ዘተሓሳሰባ ትገልጽ። መንግስቲ ኤርትራም ነፃን ዲሞክራሲያውን ሕብረተሰብ ኣብ ምህናጽ ብርቱዕ ስራሕ ይጽበዮ ከም ዘሎ ዝገለጸት ሸይላ ኪታሩዝ ቤተሰብ ናይቶም ኣማሰርትን ከለዉ ዝተሰወሩ መቕርቦም ድሃይ ክንገሮም እስራት ናብ ፍርዲ ክቐርቡ ወይ ከዓ ብዘይ ቅድመ ኩነት ክፍትሑም እቲ ኣብ 2017 እቲ ኣብ 1997 ጸደቐ ቅዋም መሰረት መናጽ ሃገራዊ ስርዓት ሕጊ ክኸውን ሃገራዊ ኣገልግሎት ናብ 18 ኣዋርሕ ጥራይ ክኸውን እቶም ዓመታት ኣብ ኣገልግሎት ጸንሑ ከዓ ክፍነውን ዝብሉ ጠለባት ኣቕሪባ። መንግስቲ ኤርትራም ነፃን ዲሞክራሲያውን ሕብረተሰብ ኣብ ምህናጽ ብርቱዕ ስራሕ ይጽበዮ ከም ዘሎ ዝገለጸት ሸይላ ኪታሩዝ ቤተሰብ ናይቶም ኣብ ማእሰርትን ከለዉ ዝተሰወሩ መቕርቦም ድሃይ ክንገሮም እስራት ናብ ቤት ፍርዲ ክቐርቡ ወይ ከዓ ብዘይ ቅድመ ኩነት ክፍትሑም እቲ ኣብ 1997 ጸደቐ ቅዋም መሰረት መናጽ ሃገራዊ ስርዓት ሕጊ ክኸውን ሃገራዊ ኣገልግሎት ን18 ኣዋርሕ ጥራይ ክኸውን እቶም ዓመታት ኣብ ኣገልግሎት ጸንሑ ከዓ ክፍነውን ዝብሉ ጠለባት ኣቕሪባ። እዚ ድምፅኹም ድምፂ ሰልፍናዳ ኤርትራ እዮም። ክቡራት ሰማዕትና ሰሙናዊ ንጥፈታት ዝመስል ነይሩ። ምስ ዝተረፉ መደባትና ሓቢርኩም ጽንሑ ንዋም ምሸት صباح مسفتري دوتنا سماكي تبستي تدوكا نتمال مدمار سلام ريتو
ህዝብ سامعني تبصروا حطوا مسلمين رفض العاسي قال سئليو كل واحد تاتنا هاجرنا إيرتران هزب إيرتران أبقرنا منجدين هاجرنا إيرتران هزبنان بسنك أنشو سرعة قداف نزحنا في عسران شو عتن عمتات كبتاتن كبر سنت أنيحم اللون أبز السلام زبهال النزل الأوان أبعلت أسر تمسكرن قدوس يوهانس معلتي أبورين زالن بسان دوب مخفاتو هزب إيرترا دحر دوبات مخفات حساباتو خجبر بزعبا قوان بزعبا لعل أسر عامتات دوب كحلو كرتات كبلانت صنحة نقطعيس محتاتن وصورات بوليتيكينياتات غازيتينياتاتن مرحت هايمانوتن كفتحو محتاتن أبحات إرقزي كابسوم من زي حلفة معلتات باشحات سقوطورو عبيتن أشتن نسياتن نختماتات تقراي كمايو زوح الزلام اتخاب إيرترانا بتقراي زمت أزول هزبي كل تقليلو زسدس زلو كوانتا زيكونا اتزبزح جن نتعدي خبو دربي اللازوات زلئيم اسخبل كلخو هزبي إيرترا بسنقون جهدف هاجرو رسنت نقلو خيناتو كيف يوة تنفاس كراكب نتازل عدل كتكامل لاي سدد كمزالله زنجعي كونكون كوين جن زلاء السلام مخركب أب هاجرو خينو نتبسنكي كممار إثيوبيا هاجر كاخت دحين تباهيلو نلعل عسر عمتات كم جهة تحيزو تسنحلو نقول جهدف بالحج السلام كوينيو هوتي صريحي خنابي أطايسني لعلم حقي تكبر نتانا يميديا معكن إيهالو وصورات يفاتحو يلوخ التحساسب جزيو حجي نيروم انت زي كوينو هزبي كل بفلايك أمن اسي أبزي حجي اوان ناب سدت راي من رح انت كوينو اتملاخ سرعات كغطلو نزخ المنقدي ريحي بيوم اتنكاب إيرترا ببسحي ناب كتماتات تقرايز متازلو مكاين تارقان كير آخا ختلاليين كالليليو مغنياتو زبسحا مكاين ليك أدان موديل كوينان بتعني آروكتات مكاينين اتخاب تقرايز غزقو نقرات كأ بتعني مسرتو نقرات كم بعل زيتي ندادي بون باستا روز فينو طاف شغورتون كي ترفه عديقون كخدو نختماتات تقراي بفلاي كأ كتم عدقرات مقالن عقلنا تبيبا مولن يركبو اتزاقرن كلتو ودبات حسكا كاب حانتو ودب زي بالهاجر كيدكا معرخن دزي هانفنف كتبل هزبنا معرخن دي بسئنات مسرتاو نقرات يساقا مهلاو زر اخوناتيو امباركس ملخي سياس بتنة هاجر نهزبو قلق زيكونا وعلاتي فرارن هاجرنا إيرترا خنديا شحاتي وزم فأنا يا هاجر مدبر بعداو ينكوينا دك أخا جزا عدوم رسنت مقلو خويناتون ناب سدات الناطفو هاجرنا نهزبنا أبقرانا نيطفقات من قد نركب كابز غرانا من قد خنوات انبار نتهاجرنا نهزبنا زيت انزول هقداف كابسورو بحقوي قنا خندربيو كاب أجندانا خيوات أنا ملأ حيلنا نابصلا إنا هقدف بمقبار كنك على سيقبا الكيف سامتات أرسل خان كله قادي خوينو متان علم كتن سبو سقاي ساعتون هجي دوان كلاف عما تنوت وانا تزي نقري وانا تزي نقري من يوخ زنتو لعليزي وعلي ألف خطا قداي عيدل الوحلة عقل مسك يلا خحخلة عطف تاريخ لكعن ملكعو كل خاش شكر وسعو ما خلع لغا منالو مسكن زنطان يخسخا بخوع ما بشكر منالو منينجر منالو منينجر منينجر
نسيني نايتي بحر قصبة عبد مسقاها كله تخلاقي عبا تبع مسكر تبع مسكر تبع مسكر عبا مسكر أنت قلبي أنت لحلزة مسكر حقي عباوت تزاري نعبا مسكر نتوعلو وتعاخن عليه تنقر تفرقنا وتعاخن عليه تنقر تفرقنا خامس والخمرو عطير وانقلو تزخر خادمو نعبال عم اسكر نعبال عم اسكر حق تسكر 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 قطعة نزري من يندرز نبري كم تجد بخلي من يخوخ زنتو للي زوى عليه حلفي خطا قداي عيدل الوحلي حكينا مسكر كتبقى حاضلي مسكر نوز أخزني مسكر نتي شلاتات مسكر نتي مدربتي مسكر أخاخاخوي نتوت عبزي أوعي سلفنا دايرترا مقالة حرنت كما كان هزبنان هجرنان يدهنا له مقالة حرنت ملاشنا نهبلون نقلنا نرجع تسألون جزء حجيو أوعي سلفنا دايرترا دلاي فتحن حرنتاتن مالت أبقون هزبنا مهلاونان بقبراو قاسي مثل فتحن حرنتاتن دلونتنا بمرققات مدحنن تسفان هزبنان حقرنان كم زخونا مرققاتيو أوعي سلفنا دايرترا عفتحاون متكلاون مسمر قالس هزبي سلفنا دايرترا عسيلنان توديبنان عبزلنا يون بخند زخالنا يون نحرنتنا نوفيلو جزي حجيو أوعي سلفنا دايرترا نحربنياتات قداياتن سدرابيتاتن سورة أخريا 31 تكمتي انرد علون قطباون محبراون شجراتهم انفتحالون علنا لكم نبللو جزي حجيو
ጻውዒት ሰልፍናዳ ኤርትራ ቃልስና ቃልሲ ህዝቢዩ ቃልስና ቃልሲ ውፅዓትን ፍትሓውን ዝኾነሉ ምኽንያት ጸረ ድርብ ወጥዓታት መምላስ ምርግጋጽ መውሓስ ኩሎም ሰብኣውን ፖለቲካውን መሰላት ምትካል ልዕልና ሕግን ፍትሕን መዓርነታትን ጥራሕ ዘይኮነ ቃልስና ንምህላውን ዘይምህላውን ብግዴታታት ዝተስገደደ ግዴታ ብምዃኑ እዩ ጻውዒት ሰልፍናዳ ኤርትራ كبران سمعتنا بمقدام زبلنا تحستوتاتنا زوم استخاتات لكم من كوينون زمت بخالق تحستو إنا قنرخب كساب شعو سلام كنه نقول لنا